هي آخري حصو آهي، يار هجن ته اهڙا، پر اڄڪلهه جي دور ۾ ڪهڙي آهي ياري. هن کي هو وٺي وڃي پنهنجي گهر اتي رهايائينس. اتي هاڻي گل ٺاهي پئي هار گلن جا. ته هن کي چئي ڇا ڪا ٿي گل ٺاهين ٿي؟ چي گل ٺاهي پوء هن مان هار ٺاهيندس. روز يعني ڪي بادشاهه جي ڌيء کي هار پارائيندي آهيان روز مان گلن جو. هن کي هار وڏا پسند آهن. چي هيڏ ڪر مان توکي ٺاهي ڏيان هار. هي ته موچي هيو هن کي ته خبر هئي. سو اوڏي مهل هن ڇا ڪيو هڪڙو خوبصورت هار ٺاهيائين گلن مون. هن کي چيائين کڻي وڃ تون هي. جڏهن جو هار جو کڻي آئي. اچي جو بادشاهزادي کي جو پارائين ته بادشاهزادي هار جو ڏٺو. هن کي چي هي هار تون ته ناهي ٺاڌو، هي هار ته ٻئي ڪنهن ٺاڌو آ. چي ها منهنجي ڌيء آئي آ ته هي ان هار ٺاڌو آ. چي پوء تنهنجي ڌيء ڪاٿي هئي ڪي؟ چي اها ٻئي ملڪ ۾ ڏنل آهي اڄ هتي مون وٽ چڪر تي آئي آهي. ته هي هار ان ٺاڌو آ. چي ان ٺاڌو هار هي؟ چي ها. چي هاڻي سڀاڻي پنهنجي ڌيء کي هتي وٺي اچجانء. چي ڇا جي لاء؟ چي نه هن هتي اچي مون سان گڏ اچي ويهندي ۽ روز مون کي هتي هتي هار ٺاهي ڏي هاڻي. هاڻي هيء ڦاسي پئي ٻانهي هاڻ ڇا ڪيان؟ ڪيئن مان پنهنجي ڌيء کي هتي وٺي اچان؟ ڌيء ته مون کي آهي ڪانه ڪا. چيائين ٺيڪ آ. سڌو جو آئي گهر ته هاڻ پريشان لڳي پئي هجي. هن کي چيائين تون ته مون کي ڦاسائي ڇڏيو، هار ته تون مون کي ٺاهي ڏنو. چيائين ڇو؟ چيائين ڇو ڇا؟ مان جڏهن هار وڃي ڏنو ته بادشاهه جي هار کي جو ڏٺو مون کي چيائين تنهنجو ته ناهي ٺڌل هي. هار ته ٻئي جو ٺڌل آ. ته مان ته ڪوڙ هنيو ته منهنجي ڌيء ٺاڌو آ. چيائين، هيئن ڪر، تون هن کي چئه، منهنجي ڌيء جي طبيعت صحيح ناهي، ٻه ڏينهن جي مهلت ڏي، پوء مان پنهنجي ڌيء کي وٺي ايندس. بس. چي، ٺيڪ آ. ٻئي ڏينهن تي به هار اهڙو ٺاهي کڻي وڃي ڏنائين هن کي. وڃي هن کي چيائين ته، منهنجي ڌيء جي طبيعت صحيح ناهي، ٻه ڏينهن صبر ڪر، ان کان پوء مان پنهنجي ڌيء کي وٺي ايندس. بادشاهه چيو، ٺيڪ آ ڀلا. موٽي آئي ٻانهي سڌو هن وٽ. هن کي چيائين، ٻه ڏينهن ته تون مون کي چيو، پر هاڻي ڇا ٿئي؟ چيائين، هاڻي سولو آ ڪم. سوئي کڻي آ، تون منهنجا ڪن سب. چيائين، ڇا ڪان؟ چيائين، مان تنهنجي ڌيء ٿيان نه؟ ائين ته هو توکي بادشاهه به ماريندي هاڻي. اوڏي مهل هن جا ڪن سبيائين. ڪوڙيون سوڙيون واليون ڌاليون پائي. ۽ جيڪو پنهنجون مڇيون هيون انهن کي ڪوڙي، ميڪ اپ ڪري، برقعو پائي هن کي چي هل هاڻي. سڌو جو اتي وٺي آيس محلات ۾، هن کي چي هيء آ منهنجي ڌيء. هن کي چي تون وڏا گل سهڻا ٿي ٺاهين چي ها. ٻانهي کي چي هاڻ تون ڀلي وڃ، هيء مون سان گڏ آ هتي. جيڏي مهل ڪچهري ڪندي هن چيو ته. ڀلا بادشاهه جي هڪڙي ڳالهه ته ٻڌاء، توکي مردن کان نفرت ڇو آ؟ چي نه ان ڳالهه کي تون ڇڏي ڏي. چي نه نه مون کي ٻڌاء آخر مردن مون تون نفرت ڇو ٿي ڪرين؟ چي مردن مون نفرت انهي جي ڪري مان ڪيان ٿي، جي اگر مان توکي ٻڌائيندس اها ڳالهه ته پوء مان توکي قتل ڪنديسانء. منهنجو اصول آ، جيڪو منهنجي ڪهاڻي ٻڌندو، مان ان کي قتل ڪندي آهيان. جي قبول ٿئي ته پوء ٺيڪ آ. هن چيو ٺيڪ آ تون مون کي قتل ڪجانء پوء ڪهاڻي ٻڌاء. هن بادشاهزادي چيو ته مان هڪ خواب ڏٺو ته مان هڪ هرڻي آهيان ۽ هرڻ ۽ هڪ مون کي ٻچو آ. اسان جيڪو هڪ غار ۾ اندر اتي رهون پيا. هڪ ڏينهن بادشاهه جو لشڪر اچي نڪتو. اتڙي هڪ سپاهي جي نظر اسان تي پئجي وئي. سپاهي چيو هي هتي هرڻ به آهي، هرڻي به آهي، ان جو ٻچو به آهي، هتي شڪار ٿا ڪيون. جنهن مهل لشڪر جو اسان ڏي اچي پيو ته مان چيو هرڻ کي مان چيو هاڻ ٻچي پنجي کڻون هتئون ڀڄون هاڻي. هرڻ چيو ته ٻچو ڄاڻ تون ڄاڻ مان هيٺو وڃانء. هرڻ ڀڳو هليو ويو مان ٻچي کي کڻي آهستي آهستي نڪتس ٻاهر پر بادشاهه پويون تير جو هنيو ته تير اچي مون کي لڳو. تير جو لڳو ته مان ٽپو ڏئي ننڊ مان اٿي پيس. پوء مون کي سمجهه ۾ ڳالهه آئي ته مرد بيوفا آهن. انهي جي ڪري مان مردن مان نفرت ٿي ڪيان. چي هل صحيح آ. چي هاڻي ٻڌائيمانء ڳالهه نه؟ چي ها. جيئن جو بادشاهزادي وئي تلوار کڻڻ جي لاء اون وٺي ٿو هي ڀڄئي. هي مرد هيو ته ڀڄڻ ۾ ته تڪڙو. بادشاهزادي پويان پيس پر هي ته ڀڄي ويو. ڀڄي جو ويو. ٻانهي آئي، ٻانهي کي چيائين تنهنجي ڌيء ڪاڏي وئي؟ چيائين ڇو؟ چيائين مان ان کي ماريندس هاڻي. چيائين ڇا ڪا؟ چيائين مان ان کي پنهنجي ڪهاڻي ٻڌائي آ، هاڻي مان هن کي ماريندس، مون کي وٺي آڻ هتي آهن ڏي مون کي. ٻانهي چيو هاڻي مان ڏسان ته وڃي جي منهنجي گهر آهي ته مان توکي آڻي ڏيان، جي اگر ڀڄي وئي هوڏي پنهنجي ملڪ ته پوء مان ڇا ڪنديان، مان ڪاٿي پڄندس هن کي. چيائين ٺيڪ آ تون وڃ. ٻانهي جو گهر آئي. ڏٺئي ته هي ويٺو آ. چي ڏي حوال؟ چي پهريون واليون ڌاليون منهنجون لاهه. مان هن کان اهو راز پڇا ڪري ڇڏيو آ ته ڇا جي لاء هي نفرت مردن مون ڪري ٿي. چي هل ٺيڪ آ. هن ڇا ڪيو نڪري پيو. سڌو آيو بازار اتو وڃي هڪڙي هرڻي به ورتئين ۽ هڪڙو هرڻي جو ٻچو به ورتئين. اتو نڪري هرڻي جو منهن ڪارو ڪيائين. هاڻي سڌو آيو جڏهن بازار ۾ هر ڪو چئي ته هرڻي جو منهن ڪارو ڇو آ؟ اها ڳالهه سڌو وئي بادشاهزادي تاڻي. بادشاهزادي کي چيو هڪڙو فقير آيو آ، ان وٽ هرڻي آ، هرڻي جو منهن ڪارو آ، باقي جيڪو ٻچو آ نه تمام خوبصورت آ. ان بادشاهه جي حڪم ڏنو ٻانهي کي، وڃ اها هرڻي به هيڏي ڪاهي اچ، اهو ٻچو به هيڏي ڪاهي آ. هو جو آئي هن ڏي موچي جي پٽ ڏي، چي ته بادشاهزادي چيو آ هرڻي به ڏي ۽ اهو ٻچو به ڏي مان ڏسان. چي اسان فقير ائين ناهيون ڏيندا ڪنهن کي به، عورتن جي مٿو اعتبار ئي ڪونهي ڪو. مان پاڻ هن سان گڏ هلندس. ٻانهي موٽي آئي. چي ته فقير چئي ٿو عورتن جي مٿو اعتبار ئي ڪونهي ڪو اسان جو، انهيء ڪري مان پاڻ گڏ هلندس. چي هل ٺيڪ آ، وٺي ٿي ڏي. جيڏي مهل جو آيو، چي ڏي حوال، ڇاڪاڻ تنهنجو عورتن جي مٿو اعتبار ڪونهي ڪو. ۽ جيڪا هيء هرڻي آ مادي، ان جو منهن ڪارو ڇو آ؟ چي بس عورتن جي مٿو اعتبار آهي ئي ڪونه ڪو منهنجو. چي ڳالهه ته ڪر نه. چي ڳالهه هيئن اهي، مان ڏينهن جو ستو پيو هجان، خواب ڏٺم، مان هرڻ آهيان ۽ هڪ هرڻي آ منهنجي زال ۽ هڪڙو ٻچو آ اسان کي. بادشاهه جو لشڪر اچي نڪتو. ته ان جي نظر پئجي وئي اسان جي مٿئون. جڏهن اسان جي ويجهو پيا اچن ته مان هرڻي کي چيو ٻچو کڻ ته ڀڄئون هتئون هاڻي. هرڻي چيو ته منهنجو ڇا وڃي؟ پيء تون هيس، تون ڄاڻ، تنهنجو پٽ ڄاڻي، مان هيٺ ٿي وڃانء. هرڻي اوڏي مهل ڀڄي وئي، مان جڏهن ٻچي کڻي آئون اتئون نڪتس ته مون کي تير هڻي ڪڍيو بادشاهه ته مان ٽپو ڏئي نرم اٿي پيس. پوء مون کي سمجهه ۾ ڳالهه آئي ته عورتن جي مٿان اعتبار ئي نه ڪجي، عورتون بيوفا آهن. هاڻي انهيء ڪري مان هن هرڻي جو ڪارو منهن ڪري ڇڏيو آهي ته عورتون بيوفا آهن. بادشاهزادي سوچيو ڀلا هي ته مون واري ڪهاڻي آهي ساڳي. هوڏي هرڻ بيوفا هيو، هتي هرڻي بيوفا آهي. يعني ڪه دنيا ۾ ڪاٿي مرد بيوفا آهن ته ڪاٿي عورتون بيوفا آهن. سو هن جي ڳالهه اها صحيح آهي. هن کي چيائين ڳالهه ٻڌ، توسان به ڌوڪو ٿيو آهي، مون سان به ڌوڪو ٿيو آهي، هاڻي مان تون ٻئي شادي ٿا ڪيون. چيائين ٺيڪ آهي، شادي ڪرين ته صحيح آهي، ڪرڻي مون کي نه آهي شادي پر هاڻي ٺيڪ آهي ڪريون ٿا شادي. بادشاهه دادي اوڏي مهل پنهنجي پيء ڏي نياپو موڪليو ته مان شادي ڪرڻ ٿي چاهيان. بادشاهه وڏو خوش ٿيو، اڳ ۾ ته مردن کان نفرت ئي پئي ڪري، هاڻي جيڪو تو راضي ٿي آهي پاڻ. اوڏي مهل بادشاهه چيو، ڪنهن سان؟ چي هن سان. بادشاهه اوڏي مهل ئي هنن جي شادي ڪرائي. شادي هنن جي ڪرائي رات جو جنهن مهل ستا ته موچي پٽ ڇا ڪيو وچ ۾ تلوار رکي ڇڏيائين. بادشاهه چيو ڳالهه ٻڌ جيڪر توکي نه ئي شادي ڪرڻي تون مونکي ٻڌائين ها نه ڪرين ها مون سان شادي نه ها تلوار ڇو رکي اٿئي؟ چي ڳالهه اهي منهنجي باس آ باسيل. جيستائين مان اهو پوري نه ڪندس وڃي پنهنجي ملڪ نه مان زال سان سمهندس ئي ڪونه. هن به چيو ٺيڪ آ ڀلا. جيڏي مهل جو صبح ٿيو هي نڪري پيا. سڌو آيو پنهنجي بادشاهي ۾ ڏٺائين ته بادشاهه جو پٽ جيڪو آ بيهوش لڳو پيو آ ان تصوير جي اڳيان. جنهن وٺي جو هن کي آيو اتي هن جو ڏٺو ان فوٽو کي هن کي چي هي ته فوٽو منهنجو آهي ڪنهن ڇاپيو آهي اهڙو چي ڇاپيو ته ڪنهن به آهي تنهنجو فوٽو پر منهنجو يار هي بيهوش لڳو پيو ٿئي تنهنجي فوٽو کي ڏسي ته مان تو سان شادي ته ڪئي آهي مان توکي هاڻي طلاق ڏيندس مان هڪ موچي جو پٽ آهيان هي ٿئي بادشاهه جو پٽ تون هاڻي هن سان شادي ڪر مان پنهنجي يار جي ڪري اهو سڄو ڪم ڪيو آهي هن به چيو ٺيڪ آ ڀلا هاڻي موچي آ هو بادشاهه جو پٽ آ صحيح آ. چيائين ٺيڪ آ. هن طلاق هن کي ڏني. هن ڇا ڪيو موچي جي پٽ وڃي انب وٺي آيو هن کي چي انب هٿ ۾ نئي. چي هاڻ بادشاهه جي پٽ کي اٿاري تون انب ڏيسي. جنهن ۾ هن اچي بادشاهه جي پٽ کي اٿاري انب جو هن کي جو نئي ته هن جو ڏٺو ته ڀڻ هي ڇا؟ هي ته تصوير مون نڪري آئي آ. وري هن کان انب وٺي ۽ ڀاڪر پاتئي هن کي. ڏٺئي پنهنجي يار موچي کي. چي يار هي تون ڪاڏهون وٺي آئين هن کي؟ چي يار يار جي ڪري ته قرباني ڏيڻي پوندي نه باقي پوء ياري ڇا جي آ؟ هن مائي هن کي ٻڌايو هي اتي مون وٽ آيو آ مان هن سان شادي ڪئي آ پر هن اها قرباني ڏني آ مون کي طلاق ڏئي ۽ توسان مون کي ملايو اٿئي. اهڙا يار ڪاٿي به ڪونه ٿيندا جو پنهنجي زال ڄڻ ٻئي کي اها وڏي قرباني آ. سو شينهن هن کي چيو، چي ٻڌئي نه ڌنار، اها اٿئي ياري، پنهنجي زال ڏئي ڇڏيئي پنهنجي يار کي، تنهنجو اهو يار هو، توکي موت جي منهن ۾ ڏئي هليو ويو آ. چي جڏهن توکي پنهنجي يارن ئي ڌوڪو ڏنو آ ته تون جيئري ئي تون مري وئين باقي مان توکي هاڻي ڇا ماريان؟ شينهن چيو وڃ مان توکي معاف ڪري ڇڏيو. تون جيئري ئي مئل هئين باقي وڃ هاڻي هليو. سو ڌنار به اتان هليو ويو. توهان سڀني دوستن جي مهرباني. لک قرب توهان جا. اگر اسان جون ڳالهيون پسند اچن ته لائيڪ ۽ شيئر ڪجو.